آپ نے فرمایا، اس واسطے کہ میکوں جیڑھا ہے نا سر سجدے چ رکھ کے سر کٹاوݨ ݙے، میں ایسا تاریخ رقم کرݨا چاہناں، قیامت تک لوگ سجدے کریندے رہسن، مگر میں حسین جیہاں سجدہ کہیں نہیں کردا۔ عاشقیں دی ترجمانی انہاں لفظاں نال بیان کریندے، ہک واری ہک واری معراج محمد کیتا تے حسین کیتا چؤں واری۔ پہلا معراج اماں دی جھولی تے ݙوجھا معراج نانے دی سواری، تریجھا معراج ہیٹھ خنجر دے، واہ پڑھی نماز نمازی۔ چوتھا معراج نیزے نوکاں تے، واہ پڑھیا قرآن قاری۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ عاشق آہدے، نبی سئیں کوں اللہ، حضور علیہ السلام دا جسمانی معراج ہے ہک، سرکار دے روحانی معراج مبارک ہن 30 یا 34۔ معراج آہدن بلندی کوں۔ آہدے نبی علیہ السلام تاں ہک وار بلندی تے ڳئے نا، اللہ دی ملاقات واسطے جلوے ݙیکھݨ۔ تے حسین او بختاں والا ہے جیکوں پہلا معراج تھئے اماں زہرا دی جھولی اچ، جو اماں زہرا جیندی ہووے۔ فرمایا ݙوجھا معراج اے ہے، حسین نانے مصطفیٰ دے مونڈھیاں دا سوار ہئی۔ نانے دے کندھیاں دا سوار ہے۔ ݙسو، اللہ توں بعد ہی پوری دنیا جیندا سب توں وݙا مقام ہے، حسین دے پاک نانے دا ہے۔ حسین او بختاں والا ہے جیڑھا حضور دے مونڈھیاں تے سوار ہوندا ہے۔ حضور جیکوں اپݨے کندھیاں تے چاویں نا، حضور اپݨے کندھیاں تے ٻلہاویں نا، حسین بادشاہ کوں سیر کراویں نا۔ او یار ݙس تاں سہی، حسین جیہاں مقدر کیندا ہووے کہ جیکوں نبی اپݨے کندھیاں تے ٻلہاوے، جیکوں نبی اپݨیاں زلفاں، اللہ جنہاں زلفاں دیاں قسماں چاوے، حسین انہاں زلفاں کوں مہاراں بݨاوے۔ سبحان اللہ۔ کتنا وݙا مقام ہے۔ عاشق آہدے، حسین بادشاہ دا پہلا معراج وی اعلیٰ ہے اماں زہرا دی جھولی اچ۔ حسین بادشاہ دا ݙوجھا معراج وی اعلیٰ ہے کہ حسین بادشاہ اپݨے نانے مصطفیٰ دے کندھیاں تے سواری کیتی ہے۔ شاعر آہدے، لیکن تریجھا معراج حسین دا بڑا اوکھا ہے، جیڑھا حسین خنجر دے ہیٹھ نماز پڑھی ہے نا، اے میرے مولا حسین دا کم ہے، اتنی مشکل۔ اور چوتھا جیڑھا آپ سانگ تے قرآن پڑھ کے سݨائے۔ اور عاشق نے سرائیکی اچ ایندا قصیدہ لکھے امام حسین دی شان اچ۔ تساں تاں ماشاءاللہ عاشق ہی وے نا۔ میکوں پڑھݨ اچ لطف آوݨے، تہاکوں سݨݨ اچ تے نال پڑھسو ویسے بڑا ذوق آسی۔ حسینی بݨ کے، چیکر بݨ کے نا، جج کئی بندے والی کر بندے۔ ایں کرݨ نال کجھ نہیں تھیوݨا۔ جے تیکوں پتہ ہے الا ٻول کے دنیا چنڳی گزردی ہے نا، ایتھی الاوݨ ٻولݨ نال بندہ چنڳا لڳدے۔ اللہ رسول دے ذکر حسین بادشاہ دے۔ ایݙا نہ قابو تھی ٻیٹھا اصلوں، جیویں مستری دھار بݨا کے آہدن شام توݨی ٻالیں دا خیال کرے، کوئی ہتھ نہ لاویں۔ بندہ اوندا خیال، کئی بندے ول تقریر سݨاوݨ دے، ول ایویں قابو تھی ٻاہندن۔ نہ سبحان اللہ آکھیا، نہ ماشاء اللہ آکھیا۔ نہ کیتے، الاوݨ نال کجھ بݨدے۔ جینوں رب بے مثال بݨاوے، جینوں رب بے مثال بݨاوے، وت کھیر بتول پلاوے، تے اس نوں حسین آہدن، تے اس نوں حسین آہدن۔ او زباناں سلامت جیڑھا پیر حسین دے ذکر چ ٻولن۔ جینوں رب بے مثال بݨاوے، جینوں رب بے مثال بݨاوے، وت کھیر بتول پلاوے، تے اس نوں حسین آہدن، تے اس نوں حسین آہدن۔ او جیڑھا راغب دوش نبی ہووے، جیڑھا واقف علم علی ہووے، جیندے سرور ناز اٹھاوے، جیندے سرور ناز اٹھاوے، جیندے سرور ناز اٹھاوے، پینگھا جبرائیل جھلاوے، تے اس نوں حسین آہدن، تے اس نوں حسین آہدن، جنوں رب بے مثال بݨاوے، جنوں رب بے مثال بݨاوے، وت کھیر بتول پلاوے، تے اس نوں حسین آہدن۔ جیڑھا نیزے تے چڑھ قرآن پڑھے، یاسین تے الرحمن پڑھے۔ جیڑھا گھر دا گھر لٹواوے، جیڑھا گھر دا گھر لٹواوے، لڑ دین دا درد ونڈاوے، تے اس نوں حسین آہدن، جنوں رب بے مثال بݨاوے، جنوں رب بے مثال بݨاوے، وت کھیر بتول پلاوے، تے اس نوں حسین آہدن، تے اس نوں حسین آہدن۔ سبحان اللہ۔ میرے مولا امام حسین بادشاہ سرکار فرمایا، یزیدی جلدی نہ کر، تیں سر لہا کے اپݨے مالک کولوں انعام گھنݨے، میں حسین سر قربان کر کے اپݨے رب کوں راضی کرݨے، مگر جلدی نہ کر۔ ہک ڳل سیدہ زینب پاک سلام اللہ علیہا، علی دی شہزادی نے فرمائی ہے، فرمایا، میرا ویر حسین، میکوں ہک ڳل دا خطرہ ہے پیا، تہاݙے شہید تھیوݨ توں بعد ساݙا دوپٹہ، ساݙا پردہ، ساݙا برقع۔ میرے پیر حسین فرمایا، میݙی بھیݨ گھبرا نہیں، میں حسین ایجھا کم کریساں جیڑھا کہیں نہیں کیتا۔ میں سانگ تے قرآن پڑھدا ویساں، لوگ میݙو ݙیہدے ویسن، تہاݙو کوئی نہ ݙیکھسی۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ، کیا بات۔ فرمایا، میں ایسا کم کریساں کہ میں قرآن پڑھدا ویساں۔ اڄ تک کوئی شہید ٻولیا نہیں، شہید زندہ ہوندے، مگر میں حسین قرآن پڑھدا ویساں۔ لوگ حیران تھیسن، میاں قاری ریاض صاحب قرآن پڑھن، اے وی سوکھا، میں پڑھاں، اے وی سوکھا، کیونکہ سپیکر تے پڑھنا، جناب پاݨی پی کے پڑھنا، مسجد وچ ٻہہ کے قرآن پڑھنا ہور اے، سر نیزے دی نوک تے ہووے قرآن پڑھنا ہور اے۔ اگر ایں قرآن پڑھے، میرے پیر حسین نے قرآن پڑھے، رب کعبہ دی قسم ہے، توجہ دے نال سݨو عاشق آہدے، لا ریب خطیب ہے پنج تن دا، جیڑھا سانگ تے خطبے ݙیندا ڳئے۔ اللہ سلامت رکھے، وسدے رہو جیڑھے ٻولیندے ٻیٹھے ہو حسین پاک دے ذکر اچ۔ اللہ وی راضی ہوسی، پاک نبی وی راضی ہوسی۔ لا ریب خطیب ہے پنج تن دا، جیڑھا سانگ تے خطبے ݙیندا ڳئے۔ شام توں لا، کربل توں لا، شام توڑیں، جیندے لب قرآن چمیندا ڳئے۔ جیندا حضرت عشق طواف کیتے، مخلوق حیران کریندا ڳئے۔ ہے منظر عامر درد بھریا، کائنات دا جگر چریندا ڳئے۔ میرے پیر امام عالی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وارثاں نے اپݨا کنبہ وی قربان کیتا، سیدہ اپݨی وی جان دا نذرانہ ݙتا، بھلے یزیدیاں کوں شہید کر کے وی آرام نہیں آیا۔ اللہ دی لعنت ہووے انہاں لوکاں تے جیڑھے حسین دی شہادت وچ کہیں رنگ نال شامل ہن، جیڑھے یزید دی وکالت کرن۔ یزید پلیت ہے، بدبخت ہے پیا، یزید بے ایمان کاذب ہے پیا۔ امام احمد بن حنبل علیہ رحمہ دے فتوے دے مطابق کافر ہے پیا۔ او یزید پلیت ہے پیا۔ اساں حسین نال ہیں، اساں حسین دے منݨ والے ہیں۔ انہاں سر قلم کرݨ توں بعد وی آرام نہیں آیا۔ انہاں نیزے دی نوک تے امام حسین دا سر مبارک جیلے سانگ تے لایا، یزیدی آہدے ہن، اساں جیت ڳئے ہیں، معاذ اللہ حسین ہر ڳئے، یزید جیت ڳئے۔ حسین بڑے بڑے دعوے کریندا ہئی، بڑیاں تقریراں کریندا ہئی۔ اڄ حسین کتھاں ہے پیا؟ جنہاں دھڑ کربلا وچ، جنہاں سر اساں قلم کر کے نیزے دی نوک نقطے لائے۔ بھلا کتھاں ہے حسین؟ میرے حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا۔ حسین ݙسیا، نانا وی زندہ ہے، میں حسین وی زندہ، شہید زندہ ہوندے۔ تیرے میرے پیر نے قرآن دی تلاوت کیتی ہے، پڑھیا یاسین سبحان اللہ، سبحان میرے پیر قرآن دی تلاوت کیتی ہے۔ فرمایا، زمانے والیو ݙیکھو، میں قرآن پڑھ کے ݙسائی وینا کہ شہید زندہ ہوندے، اللہ دا قرآن آہدے شہید زندہ ہوندے، میں حسین قرآن پڑھ کے پیا ݙسینا، بھلا میں کیویں زندہ پیا؟ عاشق نے تخیل بیان کیتے، لوگ آ کے ݙیہدن، حیران تھیندن، آہدن، یار، بھلا دھڑ نال مصر دے قاری وی قرآن پڑھدن، عرب دے قاری وی قرآن پڑھدن، عجم دے قاری وی قرآن پڑھدن، ہر علاقے دا قاری قرآن پڑھدے، پر مگر عجیب قاری ہے جیندا جسم تاں نظر نہیں آندا، لیکن قرآن پڑھدا ویندے، اللہ دے قرآن دی تلاوت کریندا ویندے۔ کتھوں دا وسدا قاری ہے؟ اللہ آباد رکھے، اچا سبحان اللہ، اللہ خوش رکھے۔ کتھوں دا وسدا قاری ہے، ݙس کیں قرآن پڑھائی، ایویں کوئی قاری نہیں پڑھ سڳدا، جیویں پڑھ قرآن سݨائی۔ پچھو قاری ریاض صاحب کولوں، کوئی پچھے نا، سئیں قرآن سوہݨا پڑھدے وے، آکھسن جی میرے استاد دا کمال ہے۔ عاجزی ہوندی، سئیں میرے استاد پڑھائے۔ اچھا، کوئی محفل تلاوت کرے، یار ایندا استاد وݙا قابل ہوسی، ایکوں وݙا قابل۔ او جیں ساکوں پڑھائے او تاں قابل ہے، تے نبی خود حسین کوں قرآن پڑھائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتھوں دا وسدا قاری ہے، ݙس کیں قرآن پڑھائی، ایویں کوئی قاری نہیں پڑھ سڳدا، جیویں پڑھ قرآن سݨائے۔ یا گود رسول دا پلیا ہے، یا کھیر بتول پلائی۔ اللہ ڄاݨے کئی مجبوری ہئی، چڑھ سانگ تے قرآن سݨائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عاشق دا تخیل ہے پیا، آہدے جیلے کوفی حیران ہن، جیلے شامی حیران ہن، او جیلے یزیدی حیران ہن، بھلا کیویں قرآن پڑھدا کھڑے، دھڑ نظر نہیں آندا، کلھا سر سانگ تے قرآن پیا پڑھدے۔ آواز آئی سر پاک وچوں، میں طیبہ دا ہاں قاری۔ جاڳدے ٻیٹھے وے یار۔ کدی سادات دے ݙکھڑے وی سݨے کر، کدی سادات دے درد وی سݨے کر۔ آواز آئی سر پاک وچوں، میں طیبہ دا ہاں قاری، میرا نانا سرور نبیاں دا، جیندی دو جڳ تے سرداری۔ میرا باب علی اتے ماں زہرا، جیندے در تے خلق بھکاری۔ انہاں ظالماں ساݙی قدر نہ کیتی، ڳئی مت انہاں دی ماری۔ میرے پیر امام حسین دے درد، میرے پیر امام حسین دے ݙکھ، اے تاں ݙکھ والا بندہ ڄاݨدے۔ میرے مرشد دی شہادت توں بعد ترے ݙیہاڑاں آسمان توں خون دی بارش وسدی رہی ہے۔ کیونکہ اساں انہاں موضوعات کوں پڑھدے گھٹ ہیں، سݨویندے گھٹ ہیں کہ لوگیں کوں پتہ نہیں ہوندا، ورنہ اٹھا ذرا کتاباں پڑھ۔ ترے ݙیہاڑاں آسمان توں خون دی بارش وسدی رہی ہے۔ جیڑھا پتھر چاوے نا تلے خون نکلیا۔ جبریل ہک ݙیہاڑ آئے تے نبی علیہ السلام کوں مٹی ݙتی سی۔ حضور فرمایا، جبریل، کیڑھی شے دی مٹی؟ حضور، اے کربلا معلیٰ دی مٹی ہے، جتھاں تہاݙے حسین کوں شہید کریسن۔ نبی سئیں او مٹی ام سلمہ پاک کوں ݙتی ہے۔ حضور دے ٻیاں ازواج وی ہن، حضور ام سلمہ پاک کوں ݙتی ہے۔ اس واسطے ام سلمہ، میکوں پتہ ہے، میݙیاں ٻیاں گھر والیاں وصال فرما ویسن، جݙݨ امام حسین شہید تھیسی توں میری ام سلمہ ہوں ویلے زندہ ہوسیں، مٹی تیکوں ݙیندا پیاں، سنبھال کے رکھیں، جیݙی وار اے مٹی خون بݨ ونڄے، سمجھیں میرا حسین شہید تھی ڳئے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام خود سرکار بشارتاں ݙیندن۔ تے میرا حسین او شہید ہے، ہر شہید دا ذکر ہے اوندی شہادت کولوں بعد، حسین دا ذکر شہید تھیوݨ کولوں پہلے آئی۔ جیڑھی ڳلی بازار جو ٻال ہی نکڑے نکڑے آہدن، وے شہید ویندا پئے، شہید ویندا پئے، شہید ویندا پئے۔ خبراں مشہور ہن نبی علیہ الصلوٰۃ والسلام جو ݙتیاں، اتنا بے ظالماں یزیدیاں ظلم کیتے۔ یاد رکھے، یزید ہک پلیت نقارہ انسان دا ناں ہے۔ او بدبخت بندہ ہے جیڑھا یزید دی وکالت کرے۔ بدبخت بندہ ہے۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، او صحابی رسول ہن، یزید دا ابا صحابی رسول ہن۔ ابے دا نہیں قصور ہوندا پتر جیہو جیہا ہووے پیا، ایں نہیں۔ امیر معاویہ صحابی رسول ہن، باقی یزید کافر ہے۔ یزید کوں جو آکھݨے اساں کھلے لفظاں نال آہدے ہیں۔ عجب زمانے دا شور لڳدے، ذہین بندہ وی بور لڳدے، یزید بݨن تے کجھ نہیں لڳدا، حسین بݨن تے زور لڳدے۔ یزید بݨن واسطے بندہ شرابی ہووے، زانی ہووے، لڈو کھیݙے، جوئے کھیݙے، اے یزید دا کردار ہے۔ حسین تاں او جئیں سانگاں تے وی خطبے ݙتے، نانے دا قرآن نہیں چھوڑیا۔ نبی سئیں جو فرمایا، جتھاں میں محمد دی آل ہوسی، اتھاں قرآن ہوسی۔ فرمایا، جتھاں قرآن ہوسی، اتھاں میں محمد دی آل ہوسی۔ میرے پیر حسین سانگ تے وی قرآن پڑھ کے ݙسائے جو میرے نانے دا فرمان حق ہے، ساکوں قرآن نال پیار ہے۔ اساں جیڑھے رنگ اچ ہوں، سید قرآن پڑھدے رہندے ہیں۔ اساں سید قرآن نال پیار کریندے رہندے ہیں۔ تے خوش نصیب او بندہ ہے۔ اور یاد رکھو، ݙیکھو، پاݨی کوں حسین نال اتنا پیار ہے۔ تساں اے سفر کیتے ہن، اساں کیونکہ محرم شریف جلسے کم ہے ساݙا، اے بکھر تے جھنگ ایویں ڈیرہ لو، ایں تک ودے جو رہ ڳئے۔ اچھا، روڈاں دے اُتے قاری صاحب ایݙا رش، ایݙا رش، 2 کلومیٹر تر ترائے توں بعد پاݨی دے ٹپ، ݙودھ دے ٹپ، نبو والا پاݨی، شکنجاں، نوجوان جگ گلاس چا کے اڳوں ول آسن کار دے، ایسے ہی ہک گلاس تاں پیوو چا۔ اللہ واسطے ہک گلاس تاں پیوو چا۔ اے ݙیکھ، منت ہوسی، منت ہی کرن، شودے پاݨی پلاون۔ تے ہک بندہ پیا آکھے، اے ذرا میرے منہ توں ݙکھائے ول، کئی لوکیں دا سٹائل ہوندے نا، اساں تاں اے پاݨی نسے پیندے آکھے۔ اساں تاں اے پاݨی نسے پیندے۔ میں کہ پلیت آ، حسین دی نیاز ہے، پلیت پیوے کݙو، پاک ہوویں تاں حسین دی نیاز پیویں۔ اساں تاں نسے پیندے۔ اے تیݙا کمال نہیں، اساں تاں نسے پیندے، پرلے پیوݨ نہیں ݙیندے۔ اندر پاک ہووی تاں پیویں، ہے تاں پاݨی۔ جے تیکوں اے نصیب نہیں، خدا دی عزت دی قسم ہے۔ تساں اے روڈ ونڄو، لیے کولو میانوالی تک جا، اے ایم ایم اے روڈ ونڄو۔ 280 کلومیٹر اتھوں میانوالی، سݨاویں چو، میرے تاں روز دا سفر ہے، آوݨا میں تقریراں۔ 280، 82 کلومیٹر، حضرت صاحب کم از کم ہر 2 کلومیٹر توں بعد ہک سبیل ہے، سڄے کھٻے، سڄے کھٻے۔ اتنا گݙیاں دے اڳوں ول آویں۔ او یار گنجائش کائنی، یار مولوی ہک گلاس تے پی چا۔ ݙو جئیں تے اساں بوتل بھری، اچھا میں کہ ہݨ پیوݨ دی گنجائش کائنی، ݙو بوتلاں ٻاہروں کار وچ نہ پی ڳئے۔ اتنا حسین کوں، پاݨی کوں حسین نال پیار ہے۔ سبیلاں دیاں سبیلاں جناب لوکاں چلن پاݨی دیاں حسین دے ناں تے۔ پاݨی سکدا رہ ڳیا، میں حسین دے لباں نال لڳا۔ تو ہک وار قربان تھی تاں سہی نا، بدبختاں کوں نہیں پتہ حسین کون ہے، حسین دا مقام کیا ہے۔ حسین نبی دا ݙوہترا ہے پیا، حسین شریعت بچائی ہے نانے مصطفیٰ دی، کیونکہ جیندا جتنا وݙا مقام ہوندے، اوندا اتنا وݙا امتحان ہوندے۔ رسول نانا، رسول نانا، بابا علی اے، اڄے وی پچھنا ہے حسین کی اے۔ اڄݨی لوگ پچھدے ودن حسین کون ہے؟ اڄݨی توں پچھݨ تے ودے تھیا۔ رسول نانا، رسول نانا، بابا علی اے، اڄے وی پچھنا ہے حسین کی اے۔ رسول نانا، بابا علی اے، اڄے وی پچھنا ہے حسین کی اے۔ نہ آکھیں پیاسا اے پیر میرا، مجبور وی نہیں شبیر میرا۔ خدا دی ہر شے، خدا دی ہر شے حسین دی اے، خدا دی ہر شے حسین دی اے، اڄے وی پچھنا ہے حسین کی اے۔ اور ہک ڳالھ میری یاد رکھائے ہمیشہ۔ اللہ تہاݙی حیاتی دراز کرے تے میں مر ونڄاں، میری ڳالھ تساں یاد رکھائے ہمیشہ۔ اے دور ہے فتنیاں دا۔ نبی سئیں دیاں خبراں ݙے ڳئن، قرب قیامت فتنہ۔ اچھا، فتنے کیڑھے رنگ اچ؟ کوئی صحابہ دے خلاف بھونکسی، کوئی ازواج پاک دے خلاف بھونکسی، کوئی حضور دی آل دے خلاف۔ تے تساں سیاݨا بݨ کے راہوݨے، ایہو جیہاں کوئی پنگے فتنے چ نہیں آوݨا۔ اساں صحابہ دے بھی نوکر ہیں، حضور دی ازواج دے بھی نوکر ہیں، حضور دی اہل بیت دے بھی نوکر ہیں۔ اے وݙے لوگ ہن تے وݙیاں دے معاملے ہن، پر ساݙا کوئی واسطہ نہیں۔ ساݙا کم ہے صحابہ دا ہی ذکر کرنا، پاک آل دا ہی ذکر کرنا، حضور دی ازواج پاک دا بھی ذکر کرنا۔ میں منبر تے ٻہہ کے ضامن آں پیا کہ جنت تہاݙا انتظار کریسی۔ اے کئی بندے تھی ویندن نا ول جذباتی، علم ہویا نا، پچھے بحث شروع کر ٻیٹھا، کاکا انہاں دی شان تاں گھٹݨی نہیں تے ساݙا بچݨا کجھ نہیں۔ ایں واسطے ساݙے کول علم تاں ہوندے پورا سورا، ساکوں ضرورت کیڑھی ہے؟ بس اپݨے مسلک کوں چھوڑو نہ تے ٻئے دے مسلک کوں چھیڑو نہ۔ اے پر فتن دور ہے۔ بالکل لوکاں کوں بابا جو کرݨے اپݨے مسلک اچ کر، ساکوں خراب نہ کر۔ ساݙا جیڑھا مسلک ساݙا ٹھیک ہے۔ اساں صحابہ دے نوکر ہیں کیونکہ میرے نبی دے یار ہیں۔ اساں حضور دے آل دے نوکر ہیں، حضور دا خون ہیں۔ اساں ازواج دے نوکر ہیں، حضور دیاں گھر والیاں ہیں۔ ساکوں کیا ضرورت ہے انہیں پنگے چ پو کے اپݨا ایمان، میں فائدہ ہی کوئی نہیں۔ میں پورا 1 محرم توں گھن کے 10 تک تے ہݨ بھی جلسے محرم شریف دے پورے پاکستان وچ حسین حسین کرینے، نبی دا ذکر۔ میں ہر جا تے ہتھ جوڑ کے نوجواناں کوں ایہو ہی پیغام ݙتے کہ میݙا پتر سیاݨے تھیوے، کہیں دے آکھے لڳ کے بالکل مت کہیں کوں کافر، ایہو جیہاں کوئی کمنٹس، کوئی لفظ خبردار بالکل نہیں کرݨا۔ نہ ساکوں ضرورت ہے، نہ ساݙا مشن ہے۔ ساݙا مشن ہے قرآن، ساݙا مشن ہے نبی دا دین۔ اساں کوئی پٹواری نہیں جو ٹھیکہ کیتا ہے لوکاں کوں کافر دا، ساݙا نہیں کم۔ اللہ ڄاݨے، رسول ڄاݨے، ہر کہیں اپݨی قبر اچ آپ جواب ݙیوݨے۔ اساں سیاݨا بݨ کے راہوݨے، کہیں فتنے اچ، کہیں بندے دی ڳل اچ نہیں آوݨا۔ حضور دے صدیق پاک دا ذکر ہووے، سبحان اللہ، پاک عمر دا ذکر ہووے، سبحان اللہ، پاک عثمان دا ذکر ہووے، سبحان اللہ، پاک علی دا ذکر ہووے، سبحان اللہ، امام حسن دا ذکر ہووے، سبحان اللہ، امام حسین دی شہادت ہووے، سبحان اللہ، ازواج مطہرات، امی عائشہ پاک، امی خدیجہ پاک، ام سلمہ پاک، ام جویریہ پاک، ام حبیبہ پاک، قبطی ماریہ، حضور دیاں جتنیاں وی گھر والیاں ہن پیاں، اساں بھائی ساریاں دا ادب کرݨ والے، ادب والا ہمیشہ تر ویندے۔ ادب والا ہمیشہ تر ویندے۔ ݙیکھو نا، ہݨ کوئی بندہ، ہݨ کل ریاض صاحب دا چوک تے قلعہ جو کرے، اوکوں ٻیا بندہ آکھسی، یار خیال کر، اوندے پچھوں جمعے دی نماز ہی پڑھی وی، ولا قلعہ تیکوں ٹھاندا تاں نہیں۔ مطلب جیندے پچھوں بندہ ہک نماز پڑھے چا اوندا حیا ہی کرے نماز پڑھی وی۔ جݙاں کلمہ نبی سئیں دا پڑھدے ہیں، اتنا حیا تاں ہووے جو صحابہ ہی حضور دے ہن، آل ہی حضور دی ہے، ازواج ہی حضور دی ہے۔ اساں تاں جیکوں منیے نبی سئیں دی وجہ کولوں منیے۔ تے میں ہتھ جوڑ کے تہاݙے نوجواناں دے اڳوں اپیل کریساں، میری گزارش ہے بار بار، اے بڑا فتنیاں دا دور ہے، لوگ پھسیندن، چکر بازیاں ݙیندن، سدھے سادے لوگ ہوندے وے، تہاکوں پتہ نہیں ہوندا۔ ایں واسطے بالکل کناں اچ تیل پا کے انہاں کوں، بابا میں کوئی ڳالھ سݨن واسطے تیار کائنی، بس اساں ٹھیک ہیں جیڑھے راستے ہیں، تساں جتھاں ودے وے ٹھیک، خوش وسو، ساکوں نہ چھیڑو۔ اساں نہ کہیں صحابی کوں کنڈ کرینے ہیں، نہ حضور دی آل کوں کنڈ کرینے ہیں، نہ حضور دی پاک ازواج کوں کنڈ کرینے ہیں۔ بس اساں ہیں ذکر کرݨ والے لوگ۔ ذکر کرینے ہیں تے اپݨا ہاں ٹھرینے ہیں۔ ہک شعر ٻیا پڑھوں چا تے ول جمعہ پڑھوں، سبحان اللہ اچا آکھو چا۔ ٹھیک ہے نا؟ میں جیڑھا تہاکوں میسج ݙتے، یاد ہے نا تہاکوں؟ اے پکا کے رکھسو۔ آپ ہی عمل کریسو، اڳوں اپݨے یاراں کوں وی سݨویسو۔ اڳوں اپݨے دوستاں، ہک ہک بندے دکان تے ٻہہ ڳئے، میں خوامخواہ چھڑے ٻیٹھو، علم وت ہوندا کائنی، شودے کول میری کال۔ ایویں وت کام کوں جوڑ ٻیٹھا، پتہ گتا ہویا نہ کیڑھی ڳالھ ہے، کیڑھی نہیں۔ ایں واسطے بس جتنا ہے الحمدللہ۔ رسول نانا بابا علی اے، اڄے وی پچھدے حسین کی اے۔ رسول نانا بابا علی اے، اڄے وی پچھدے حسین کی اے۔ حسین گودی نبی وچ پلیا۔ حسین گودی نبی وچ پلیا، اے تیسرا اے امام جھلیا۔ حسین پنج تن دا پنجواں جی اے، حسین پنج تن دا پنجواں جی اے، اڄے وی پچھنے حسین کی اے۔ رسول نانا بابا علی اے، اڄے وی پچھنے حسین کی۔ ملے گی جنت، ملے گی جنت، پیو گے کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ اے ڳالھ اڄ تئیں راز وچ اے جو لطف کتنا نماز وچ اے۔ میرے حسین سجدے توں سر نی چاتا، میرا حسین اڄ وی نماز وچ اے۔ جنہیں سندا